هي هڪ رب العالمين علم جو مرڪز بنايو آهي چهري کي، هي علم جو مرڪز آهي. حسن جو مرڪز به چهرو آهي. حسن به رب چهري ۾ رکيو آهي. ان جي ڪري توهان فوٽو چهري جو ڪڍائيندا آهيو. ڪڏهن ڪياڙي جو فوٽو ڪڍايو آهي؟ هو ڪياڙي تنهنجي آهي منهنجي آهي ڇا؟ گوڏي جو فوٽو ڪڍايو اٿئي؟ اچي گوڏي جو فوٽو ڪڍ. گوڏو به تنهنجو آهي منهنجو آهي ڇا؟ نه، فوٽو چهري جو نڪرندو، ڇو ته حسن چهري ۾ رکيل آهي. ميڪ اپ به چهري جو ٿيندو. شيو پيو ٿئي، ٽوٿ پيسٽ، برش، ساڻ ته پئي کائي، سرمو، ڪجل، ڪريم، سيٽنگ. هاڻي پاڻي پاڻ کي دل ۾ ٿو چئي ته مون جهڙو يوسف ڪائنات ۾ ڪونهي. ٻيو ڪير چئي نه چئي، هي گهران ٽپ ٽاپ نڪتي نڪتو آهي ۽ پاڻي پاڻ کي دل ۾ چوندو وڃي آئون ٺيڪ آهيان، آئون سهڻو آهيان، آئون مليڪ آهيان، آئون فٽ آهيان، مون جهڙو ڪير پاڻي پاڻ کي. ٻيو ڪير چئي ته نه چئيس. حسن جو مرڪز چهرو آهي، ان جي ڪري عشق چهري سان لڳندو آهي. چهرو چلڪڻو هجي، باقي ڪاڪڙن کان وٺي پيرن تائين ديوي جو بنڊ اوڏار لاهه هجي، ڪارو رڍ، ڪي ڪير به ڪونه چوندو ته هن جو بدن ڪارو آهي. چهرو چلڪڻو هجي، سڀ ڪو پيو کنگهه ڪارون ڪندو. مڇ ۾ جو هٿ وڌئين ته ماڳهين مڇون چپ ڳاڙهو ٽماٽي جهڙو. ٻوٿ رڳو چلڪڻو هجي، ٻوٿ ڦٽل هجيس، باقي جسم ريشم هجيس، ڪير به عاشق ڪونه ٿيندو. حسن جو مرڪز چهرو، علم جو مرڪز چهرو، عزت به چهري ۾ آ. ادا حافظ ٿيو آ. عالم ٿيو آهي، پڳ ٻڌايوس، پڳ مٿي تي ٻڌبي. سردار ٿيو آهي، پڳ ٻڌايوس، پڳ مٿي تي ٻڌبي، ڇو ته عزت جو مرڪز هي آ. پٽڪو هتي رکبو، ٽوپي هت رکبي، پڳ هتي ٻڌائبي. حافظ ٿيو آهي، عالم ٿيو آهي، وڏيرو ٿيو آهي، سردار ٿيو آهي، ان جي ڪري عزت جو مرڪز چهرو، علم جو مرڪز به چهرو، حسن جو مرڪز به چهرو. ڪاوڙ جي خبر به چهري مان پوندي. هي اڄ بگڙيو ويٺو. خوشي جي خبر به چهري مان پوندي. ڳڻتي جي خبر به چهري مان پوندي. ڳڻتي به چهري مان ظاهر، خوشي به چهري مان ظاهر، ڪاوڙ به چهري مان ظاهر، علم به چهري ۾، حسن به چهري ۾، عزت به چهري ۾. هاڻي ٻانهو مسجد ۾ آيو آ. هي عزت وارو مٿو زمين تي پٽ تي رکي چوي ٿو، سبحان ربي الاعليٰ، رب منهنجي عزت تنهنجي پيرن ۾ آهي، بلندي جو لائق تون آهين.